እግዚአብሔር ይባረክ ተጠውይልና خلنا ካብ መጽሐፍ ቅዱስ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ክንግንጸሊና ሃሌሉያ ኩላትና ተገንጸልና የጽቡቕ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ፍቅደ 15 ኢየሱስ ካ አትሰበይቲ እንታይ የብኬኪ አሎ ንመንሲ ትደልዮ አለኺ በላ ንሳኻ ሓላው አታኽልቲ መሲሉዋ ጎይታይ ንስኻ አልዒልካዮ እንተ ኮይንካ አነ ክወስዶ አበይ ከም ዘንበርካዮ ንገረኒ በለቶ ኢየሱስ ካ ማርያም በላ ንሳ ድማ ግልጽ ኢላ በዕብራይስጥ ረቡኒ በለቶ ትርጉሙ መምህረይ ማለት እዩ ኢየሱስ ካ ገና ናባቦይ አይደየብኩንሞ አይት ተንኪኒ ግናኸ ናብሕዋተይ ኪድእሞ ናባቦይ አቦኹምን ናብ አምላኸይን አምላኽኩምን ኢድይብ ኣለኹ በላ ግናኸ ናብ አሕዋተይ ኪድሞ ናባቦይን አቦኹምን ናብ አምላኸይን አምላኽኩምን ኢድይብ ኣለኹ በላ ማርያም መግደላዊት ንጎይታ ከም ዝረአየቶ እዚ ከም ዝበላ ከዳ ንደቅ መዛሙርቲ ነገረቶም ንበሩ እግዚአብሔር ይመስገን አብዝ ቃል እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብ ጌተ ሰማኔ ማለት አብ ስፍራ አታክልት ኦሬዲ እንታይ ኮይኑሎ ተታሒዙስ ወሲዶም ቀጥቂጦም ገሪፎም አብ ዕንጨይቲ መስቀል አብ ጎልጎልታ ወሲዶም ሰቂሎም ሞይቱ በሳልሰይቲ መዓልቲ ኸአ ተንሲኡ ካብላ ዓሊ ጀሚርኩም እቲ ታሪኽ እንድሕር አንቢብኩሞ መጽዮም ኣብቲ ስፍራ ኣብቲ መቃብርሲ ብጀካ መግነዝ ካላ አይረኸቡን ተመሊሶም ከይዶም እዮም እሳያ ተሪፋ ዘላ መን ያ ተሪፋ ደላ ማርያም መግደላዊት ዛማራም መግደላዊት ተሪፋ ጎይታ ስጋ ጎይታ አይረኸቡዎን ካልኦት ከይዶም ሳግን ክትከይድ አይካለትን ንምንታዩ እንድሕርቴልና ዕዙዝ ፍቅሪ ስለዘለዋይ ንጎይታ እንብዛ ምሕር ኢያት ፎቶን ተፍቅሮን ካብቲ ዓሚቕ ድኾነ ፍቅር ዝተላዕለ ኸአ ወላውን እቲ መቃብር ጥሩሑ ብጀካ መግነስ ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንተ ዘይረኸበትሉ እታ ተፍቅሮ ፍቅር ግን ንድሕሪት ክትመለስ አይገበራን ካልኦት ዋላ እንተ ተመልሱ እሳ ግን እንታይ ጌራ አብኡ ጠጠው ዊላስ ትበኪ ነበረት ይዝብለና ትበኪ ነበረት እንድሕሪኢኹሞ ኣብዚኣ ጠጠው አቢልና እግዚአብሔር ይመስገን ናብቲ ኻል ሐሳብና ክንከይዲና ክንምለሳይና ኻ እግዚአብሔር ይመስገን ጊዜይ እንታይ ገበረን ዘሎ ኢልዋ አይበጽሐን ወይ ከዓ አይአኸለን ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ይድብል ደሎ ብዘይ ግዚኡ ከይበጽሐ ከሎ እዩ ንማርያም ተገሊጽላ ደሎ ብዘይ ግዚኡ ተገሊጹ ስለዚ አይተተንኪኒ ኢልዋ ምክንያቱ ቅድም ናበቦይ ክኸይድ ኣለኹ ኣለኒ ይድብላ ደሎ ናበቦ ከይከደ ተገሊጹ ደሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎሚ ንመሃሮ ብጣዕሚ ኣዝዩ ዝገረመኒ እቶም ዶንጊኹም ድመጸኹም ኣዝኹም ብሩኻት ኢኹም ዘመንኩም ኩሉ ብሩኽ ዓመታትኩም ከለምለኒ ንባርኸኩም ኢና ምክንያቱ ክንባርኸኩም ጥራይ ደለና ስብከት እውን ኣይመድልየን ኢለ ዝሓስብ ነቶም ዶንጊኹም ድመጻኹም ይኽሰብኽ እዞም መዘምራን ጀሚሩ ስጋዕ ዝውድእ ኣዝዩ ዘገርም ኣምልኾ ይማእከልና ጸኒሕ ብዛዕባ ፍቅሪ بفقر جميرهم بفقر وديهم زجرم يمننتك زجرم بحري يزلك زجرم يفقرنا يقول تعمل ناي فقري حيلي دبلينا خنري ما كم فقر اندحرتلنا أزيو عبي أرستي أزيو سفحي فقري نفقري تدريفوي نفقري ما تصحفت تصحفهم نفقري قطمي تقطمي أزيو بزعبا فقرس زي تباهله زي تنقره يلن نفقرسي بزوح نقر سقع حجي سمعنا رئينا نالنا بزوح فيلمي بزوح درسات بزوح قطمي بزوح نقرات نفقري أبتقرنيا
تتقرنيانا قرب حصر سلازبلنا فقر فلاليو جن نقول عينة فقر نحنا فقرينا نبلو أبتنا يجري حبرته سبن حرت خيدنا نفقري أب حموش مقاقيلهم يم دخفلوه نفقر بكنده يخفلوه أب حموش يخفلوه تفيليا دبلوي كا أبتن محبرات حنتي فيلادلفيا فقري انتهي ترجم ناي حوات فقري ويكا أمونجو أحوات أمونجو محازوت أمونجو أعرق كادلو فقري قال إيروس كايولو إذا إيروس دبل فقري رومانتيك لافي أمونجو سبعين سبيتن دقلت فقري أمونجو سبعين سبيتن دلو فقر تراي استورجيا خابلو إذا استورجيا دبل كا ناي سدرابيتاو فقري ولدي ندقوم دقي نولاديهم حاون حفتن حوا أمونجو سدرابيت دقلت فقري እግዚአብሔር ይመስገን እተአዙ ኩሉ ዝፍቅር ንትንትኖ ደለና ቅድመ ሁነት አለው ፕሪ ኮንዲሽን አለው ኖቦኻ ተፍቅሮ በስጋ በደም በነፍስ ስለተራኸብ ይኻ ንሓውኻ ንሓፍትኻ ተፍቅሩን በስጋ ርክብ ስለዘለካይ ንሓደ ዓርክኻ መሓዛኻ ጌርካ ኣብ ህይወትካ አቅሪብካዮ ደለኻ ፈቲኻዮ አፍቂርካዮ ደለኻ ፕሪ ኮንዲሽን አለው ርዳልካዩ أب حمامك حمم أب تجمك تجم رهواك رهو شجرك شجرو برختك برختو سلزخونة إخا أفكر كهذا اللقا نايل بخاته بو السخاء مستير كاي عورل كاسخا نايل بخاخ أتمل سلو السخاء أتحزلو سلزي اتفقر كلهم زيهم عينة فقرتات بري كونديشن كلمة خونات دلوهم فقريهم كلمة خونات زي بلو فقر جن الله إذا فقر زي ديفايني ملوكوتاو فقري إذا فقر زي أخا ناي أملاخ فقريا أغابي لاف أغابيوس أغابي ناي إغزابير فقري كدما خونات دايبلو فقر مالتي نخت فكرسي انتا يكون كأخا تفقير كان دحرتي الناس ولا حانتي كن فكرون زقبرنا نقرسي يبلنا قالسنا قال تصبق نقر يبلنا نحنا خنفتو نحنا خنفكر مصحف قدسون كوميد بلنا جنا صلاته كلنا بموت ودو يسوع كريستوس تاي جبرنا يلو تعرقنا فتوت خلنا سلازفتنا يكوننا مسقل تسقيل جبرت تصبق ويكع كمزي تصبق سنلبونا وي تصبق التحساسبا ويكع دليت املاخ سلازنبرنا يكونن اتاملاخاو فقر اتاغابه تغليصو اغابه اتي بري كونديشن زي بلو قدمه خونات زي بلو ناي እግዚአብሔር فقري املاخ طرايو خفقرو زخل سبكم عينت فقر خفقراي كل نسبيتخا تفقرايخا نودخا تفقرايخا نحاوخا محزخا تفقرايخا كلهم جن قدمه خونات አለውን قدمه خونات زي بلو فقري جنا صلايخا صلا املاخ كلخا جنا نا املاخ زي تدلخلخا جنا نا املاخ زبق حيوت ديبلكا خلو نأملاخ زحقوس يودي بالكخلص كفكر زخيل زي أملاخ تراي يسوس قويتاي إذن أملاخ فقري عزيز قرمي فقرخا كابكالات زحالفي أملاخ سي يفكركم ويفكرك أنا عخيلك نعخي يفكرك حج قتمي يكونن قتملنا وي ناي فقر زي ما يكونن እግዚአብሔር صريح وي ناي فقري أزيو بلوط مصحف هيكونن صحيفو ناي فقرو مجلسي ودو ينعخا أحلفو هبكا ودو بجا سليخا أمسكال وعلو حجي اتترزي اتمحر ناي مودعتا مجلس فقرسي هيوتكا أحلفكا مهابي إذا هيوتكا أحلفكا مهاب اتبل فقر خا مغان زي بقوع عسب مغان زي دليك مغان زي فكرك مغان نعخذ بقع نجر زي بلو خلو كجبرو زخيل أب زمانات كله من يندحرتيلكم اتناتنا أملاق تراي اتنات كأملاق تراي اتنات كأملاق تراي آمين يا أملاق سبات علنا دينا እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ فقرن بقر زي ما قتمي مصحف ديكونه فقري بجبري يودجلت فقري بجبري اتحقنيا فقرسي جبر زلوا فقري
መምህርና ኸዓ ባዕሉ እግዚአብሔር ይመስገን ቀዳማይ ሐዋርያ ዮሐንስ ካብቶም ንወንጌል ዮሐንስ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መጽሐፍ ዮሐንስ ንራእይ ዮሐንስ ከኣ ዝጽሐፈ ወንጌል ዮሐንስ ባዕሉ ክጽሕፍ ከሎ ኸዓ ኣብቲ ናይ መወዳእታ ሰዓት ኣብቲ ናይ መወዳእታ ድራር ናይ ጎይታሲ ኣብ ምንታዩ ተጸጊዑ ነበረ ኣትብል ኣብ ኣፍ ልቡ ተጸጊዑ ካልኦት ርሕቕ ኢሎም እዮም ድሰምዑ ርሕቕ ኢሎም እዮም ነገራት ድምልከትዎ እሱ ግን ትርግታ ልቢ ናይ እግዚአብሔር ክፈልጥ ድኽእል ሐዋርያ እዩ ነይሩ እቲ ትርግታ ልቢ ናይ እግዚአብሔርሲ ክፈልጦ ስለ ዝኽእል እምብዛ ኣዝዩ ዕዙዝ ዝኾነ ብዛዕባ ፍቕር ከዓ ጽሒፉ ኩሉ መልእኽትታቱ ሰለስቲኡ መጽሓፍ ናይ ዮሐንስ ተርእይኹሞ ብዛዕባ ፍቕሪ እዩ ድዛረብ እግዚአብሔር መስገን ኣይናይ ፍቕሪ እቲ ብተግባር ዝተገልጸ ፍቕሪ እግዚአብሔር بقالات ترايد يكونس بجبري درعنا يو فقر إجزابير بزعبوه يدزارب إجزابير مسجن كدما يوحنس معرف ثلاثة فقد عصر شدشان دحرينا نسو نهوتو أبكن دانا سلز حلفة نفقري نفلتا إنا نسو نتايلو نهوتو أبكن دانا سلز حلفة نفقر نتاي نجبرائنا يلو نفلتعينا حجي كابتن فقري إن نفلتقلو من جدي حدا انتايو اندحرتيلنا قويتا نيوتو أبكن دانا سلز حلفي مجمرتا ولا نعنا نمغنيات مدحن نمغنيات رتعي نمغنيات ناب قويتا ممتع زقبرنا من اندحرتيلكم إزز تقلت فقري أم انتاي زتقلت أم مسكال زتقلت فقري نسو نهيوتو أبكن دانا سلز حلفة نفقري بزينا نفلتايلو نحنا أبكن دحواتنا انت خنقبر قبعنا ايلو هيوتنا خنحلف يقبعنا ايلو جن ناي فقر مجمرتا جن نسو بعلو يجزابيهر المسكن يسوس قويتاي روميون معرف حموشة فقد حموشة دحرئينا فقر أملاخ بتزتوهبنا منفس قدس فقر أملاخ أبلبنا سلز فسسا ايلو اتا تصفى انت يتقبرنا ايلو أي تحفرني يا إلهي مسجن دحر نتحت ندورتكم كتر إيوه خلهم سي أكن دفتاويو أكن دتتصبغ زجبرلو كما هو تزدفر من رجت أني يكونن باولوس أكن دتتصبغ زجبرلو كما هو تزغلون رجت إنت يبلون جن كم صحف كله جن من البات أبيف كلوز من البات أي متسعنا يخوني نحنا جن سلعتو إن كلنا ما كارابا هدية يسوس قويتاي جنا نحنا جنا حتان كلنا جنا حتان كلنا جنا تسألات خلنا كريستوس أبكن دانا مويتي مو أملاخ تفقرو نأنا نأخي نأخا بزي يرئي الله آمين تزرعنا يا فقرسي جنا تسألات خلنا سي أبكن دانا بمواتو أبكن دانا هيوتو كحلف أبكن دخل علم هيوتو كحلف فقادنيا سلزغنا أمغا هيوتو سلزحلفة بزينا نفقر نجبرايلو نفلتا إجزابير مسجد يسوس قويتاي حجي إتي ناي فقري حيلي أب تاريخ ناي زعلم أب تاريخ ناي دك سبات اندحريهم ناي فقر حيلي أب تاريخ ولا زتتصحفوا بزعبا فقر زتتصحفوا زانتاتات أف تاريخ بولو قال أزي بزحي حجي أملاخ كفكركا نسخانا أملاخ كتفكروجن في اللي يالو أملاخ أنت خجبركا كفكركا اسخانا أملاخ كتفكرو في اللي يالو كل سدنا أملاخ فكروي يفكروني كل سدنا أملاخ يفكروني أملاخ قد نقول سبب كراي أنت أي مرة قاعد تخيلكم من دحر حتيتكم نقول سبب يسوع كريستوس مويتلو نتحرادي نتقتالي ولا نتسقى سب زبلع نعون سي يسوع كريستوس أنت جيرولي أمسكال مويتولي حجزي تزتقلت إن بزع عزوز فقري إجزابير مسكال كل سبقن نأملاخ أيفكروني أملاخ ينقول سبب زفكر إنبر سبك أنا كل سبك أنا أملاها يفكروني من يخا نأجزابير من النت ويكا أجزابير سي نمانيو رؤسو زجلت نمانيو من النتو زجلت عند حرتيلكم نتي نأملاخ زفكرو سب نقول سب
ናይ እግዚአብሔር መንነት ንኹሉ ሰብ ናይ እግዚአብሔር ኃይሊ ንኹሉ ሰብ ናይ እግዚአብሔር ሬቨሌሽን ምግላጽ አይረክብኒ ምግላጽ ዝረክብ እቲ እግዚአብሔር ዘፍቅር ሰብ ኢየሱስ ጎይታይ አምላኽ ንኹሉ ሰብ ስለ ዘፍቀረ ንኹሉ ሰብ አፍቂሩ ኸአ ደሞ አፍሲሱ በደም ስለ ዘዓደጎ ርእሱ ይገልጸሉ ማለት አይኮነን ሓደ ካብታ አዝዩ ዘገርም ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ህይወት እንድሕርኢኹሞ ኢየሱስ ክርስቶስ ነብኡ ነቲ ዝለኣኾ አብኡ የፍቅሮይ ከም ዘፍቅሮ እንታይ መረጋገጽ እንድሕርቴልና ነብኡ ይእዘዞ ነይሩ ከመይ ይእዘዞ ነይሩ ንኽመውት ከማን ፈቃደኛ ኮይኑ አብኡ ደቂ ሰባት ክድሕኑ እንድሕርቲ ኮይኖም እስኻ بموماتك ترايم إسخاب بجاك تحلف عليك سبات كدحنو دبل نايجزا أبيه ربو مخري نزنا يجزا أبيه ربو مخري نام فتسم تازم تأمني ندحرتيلكم قويتا يسوس كريستوسي قويتا يسوس كريستوس بعلو أبو إنجيل يوحنس معرف 10 14 15 10 16 10 شوعات إذن 4 معرفات ندحريهم من زجرم زخنا نايج فقري حساب يقوم تراخبو جزا أبيه المسجن 14 حدن كود كله أبلع على خجمر كله انتهي له جزاء عالم زيا يمتص له أبايجن انتهي يبلون يلو سلطان يبلون يلو جزاء عالم زيا نسيتاني مخنياتو شعوه دحرز ساعات زي دحر حلف لكم ريهم ما نبجيت درار بلعهم نبجيت سماني خيدهم شعوه خا أمسكال كاتسقيلو حجي نمسكال اندخل دخله زتزاربو زربايزي 14 حدن جناخه أنا نبو كم زفقرو كم تأبو زعززنون كم زجبر جناخه أنا نبو كم زفقرو كم تأبو زعززنون كم زجبر زسبخ دي دبلدلو يزمر دي دبلدلو انت اي دبلدلو كم زلو مسبكت سوف دلو طعم سبكت قال خمو دي دبلدلو نو يجبر يدبلدلو كمتي أبو زعززنس كم زجبر من كتفلت على مئنتي كتفلت حجي يسوع كريستوس مسكالو نايمن يتحسب اندحرتيلكم نايجزا أبهر أبو حسابي نايجزا أبهر أبو حسابي كمتي أبو زعززني كم زجبر على مئنتي كتفلت إذا تريوا زلهم يخون الله ويكا خوني خايب الإجابير مسجن قويتا يسوع كريستوس قويتاي امبارنتاي نانبل دلنا مسيلكم نبي يخوص دكم دلي فقري كاب قالات زحلفي كاب زربا زحلفي فقري كاب شبشبا زحلفي كاب سبكت زحلفي كاب مزمور زحلفي فقري بتجبار يو زجلت يسوع كريستوس نأبو زلاتو فقري بمنتايو قليت عند حرتيلكم بتجبار حرايلو تجيزي كبيد جيزي سب كسع زخدا يخيد كسع زدخ ما يدكم كسع زراهات أي راهات سب انتاي كخوناي كأني راهات رأيو تب دبلنبر دم تب كبلاي كأني كسع كندو جن تسعيرو كسع كندو تسعرو موت حزواسي كاب قصص انتاي تب النيرو ها على نادو دم تب يبل نبرة يدبل يسوع قويتاي نعم له كبري يخونه حجي وجا أخفيلو ويون يسوع كريستوس وجا أخفيلو ويون يسوع كريستوس قويتا يسوع كريستوس قويتاي كإزاز نيرو كم تأبوز بلني كم زجبر إذا مجلتي ناي فقرية حجي مئزاز مجلتي فقري كسع كنديخا تفكر كسع كنديخا نفقري أزوز بمنتاخا ترجعوش عند حرتيلنا بتجباريخا ترجعوش يسوع قويتاي نعم له كبري يخونه جابيري مسجن جناخا أنا نبو خمسة فقرو كم تأبو زعززنون كم زجبر على ما أنت تفلت كم زي خون الله إلو حجي ناي فقري مرجعتي انتاي
ناي فقر مرقاقص سنتاي ناي بحقي أفكار ديخا ناي بحقي فتاو ديخا ناي بحقي أفكيركا خمزلخا مرقاقص إخا سنتاي اسكا تقبار بول اسكا عاويلكم تقبار بول ناي فقر مرقاقص بول تقباري قال أملاككم يزمهرنا إتا أبئيد كأبئيد كحزنا يدلنا مصحف قدس انتا يزمهر مسيلكم ناي فقري مرقاقصي تقبار إيو إلي يزمهر مصحف قدس يسوس قويتاي انبار كسع كنديو دبتصح فقرخا كسع كنديو زبتصح فقرخي مرقاقصي خا انتا يندحرتلنا تقبار إيو ناي بلوي كيدان تمرتخا يكون كون دمهر دلخ ناي حدش كيدان تمرت يدمهر دلخ እግዚአብሔር ይመስገን ጌታ ኢየሱስ ክርስቶስ በዓሉ ዝተዛረቦ ክንሪኦ ጽቡቕ ኮይኑ ይስማዓኒ ከይረሓቅና ኣብ ወንጌል ዮሐንስ 14 ካብ ኣኸይ ወፀና እግዚአብሔር ይመስገን ፍቅር ብተግባር ምዃኑ ክንመሃር ንኽእል ኢና ጌታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉሎ 14:15 ድሕሪኢኹም التفكرني انت خوينكم تأزازي حلو تفكرني تخوينكم ولا حنت خالد ألبي بالله ناي فقري مرقاقص استقبار سلازخونس تفكرني اندحر تخوينكم إلو قلال أزيا قلال تأزازي انتاي قبرو حلو كالي تتغس تقبرنا الله انتاي مسلكم تغسخن قبر الله بتغسي يدردأنا እግዚአብሔር ይመስገን 21 كيلو 14 حدا اتتئزازي زلومو زحلو نسيو انتاي تئزازي زلومو انتاي زقبو خا زحلو نسيو زفكرني قدمي ازصنح تقس انتاي اتبل تفكرون انتكونكم انتاي قبرو تئزازي حلو اتتئزازي زلوو خايلو أما خاز حلوه نسيو زفكرني انتاي خا تعزيزكا انتاي خا تعزيزكي انتاي نا تعزيزنا انتاي غاد بلوكم دلخو ناي بولي كيدان دي كونس ناي حد بيور ناي نيو تستامنت ناي حدش كيدان سبكت يتسبخ دلخو እግዚአብሔር ይመስገን فقري كاب قالات كاب قطمي حليفو بتغبار يو زرغاغص غويتا ابزي انسي نصورات بنصور بزي ما منغدي اقميطنال تفقرون تهونكم تئزازي حلو اتتئزازي زلو يحلو اندحرالو نسو زتغلصت فقري ازيا يعقوب كزارب كله انت يلولو مسيلكم احواته يلو እግዚአብሔር ይመስገን احواته يلو بحقن بجبرن ده أمبر يفكرك دبل موز قالات فقر ناس أي تخوني له بحقن بمنتاين له حج فقر سي حقيقة بجبر خاطر قلتها بجبرن بحقن أمبر بلسان تراي أي يخوني له حوها أنت تأميه كدنو ويكا أبلعيو أنت عارق أخا أنت يجبره كدنو يلو تتشجرخا أرهولو حوخا تشجيرو خلو جنسي بالعكس تتصقب مو قويتا بارخ كاتبل كايوسي ازس فقري يكونا قطمي كاب قطم زحلفة خالق خونا يكالي فقر جنكم يكونتن فقر استقبر يا ايد بالدلو امين دو قالنا دون يعملاق سبات እግዚአብሔር ይመስገን قويتا يسوس كريستوس قويتا انبقار كند من تايو دبتصح فقرخا معقني እግዚአብሔር ይመስገን أملاخ كعقن كله بجبر خايد عقنه نمنتاي إلنا خن حتى تنخلينا نجزابهر أملاخ فقري بجبر زتفتني بجبر زترعي كسع من تاي فكرك كسع مسكال كسع هيوتو مهاب كسع كند زسي زترعيت زتجلست فقري إخات فقيرك مغاب بري كونديشن زي بالله قد مخونات داي بالله كم زجبر كم زسرح دي كونسي كي سرحك كي جبرك كي عيخا خلقا كي عيخا ولا حنت خي جبرك خلقاس أفكيرك
أفكرنا حجي إذا بتجبارو فقرو زرعينا قويتا إجابه مسجن بتجبار زقلة فقر خاخلونا بز فقر زخن ملالس كا إجابه مسجن إزي مخري أملاقي حسب أملاقي كابت آلات زحلفة جبرز اللو فقري أما أكلنا خلو إجابه يدلي يسوع قويتاي ناملاق كبري خنو بارنا ناي فقري مرقاقتي جبريل ناي حجي بزح جيزي أبيت أملاخ زتا مهارنايو نمهارو تمرتي انتايو مسيلكم أملاخ أفكير كايو دبلي نا أملاخ نسخاخ أفكرو دبل تمرتي بزحين سمعانينا لكيعيو كم هو نسمع قبوي حماقي كون دبل دلخو مغنياتو ماني زفكر عند حرتيلكم زت فقر زفكر فقر زي طعمه فقر أملاخ أبلبو زين ددو سب نتا فقري سي أنا سي انتي جبر الله خيل هواريات أولو ساب إفيسون سلستن دحريهم نابتي أمونغو سماين مدرن زلو أملاخ سي ببركة انتي جبر الله ينبركة خالو خيلو نفقر سي كتفلتوا سور سديدكم كا معمقو مقفحو وردو صفحاتو كسع كندي يتألق ما انت كتفلتوا سي انتي جبر لكم الله خيلو يصلي لكم الله خيلو نتا فقر سي معمقة مبرخة وردة صفحاتها مطلقة بكل دايمنشن بربعتي دايمنشن سي نفقر خطفلت واس يصلي لكم الله خيلو نتاز تجلت فقر مالتي حجي إذا تجلت فقري إن حرتي إمكايخا كتفكر ويك بجبري زرع فقري كهلوا كازخر نعاقي فلت كايا كتفكر يتخيلني خا مغنياتو داسوايو انتايلو بتزتوهبنا منفس فقر أملاق سأبلبنا انتاي جيري عيلو فسيسي عيلو حجي أبزيات رايجن تحتيرنا خنترف جن فقاد أملاخ حسب أملاخ مخري أملاخ جن أيقونه كابود حلفي فقرها بجبري درك خون إجزابير يدلي يسوع قويتاي ناملاخ كبري خدنا إجزابير مسكن من يوم نجزابير أفكيرهم زتقل تفقر زلوا ومعمد حف قدس زلوا أبوتاتسي من يوم من دحرتيلكم وتوم أملاخ زفقرهم نفقر أملاخ كأزت عموا كلهم ناي فقر ملاش كملشوا كيلومي ناي فقر ملاش كتملش ندحرتكون كا نتعمل سخات خون زت عمت فقري قبل بخاخت كل اللواق جابير مسكن أبراهام من دحرتيلكم أبراهام جابير ربو ياهوه أفكيرو كم تسوعه يفلتي إل شادايسي أفكيرو دمت اسمعوي كابزول عليها كأنقوا حزب قال نعاو تعيلوه نبتة أنا زرع كأبيل كأكيد كعيلوه كيدو كأجزابير مسجن حدي إذا نا أبراهام نا أجزابير فقر مستعمقن نا فقري ملسجن مليسي نا أبنت أبتخرن يحلز بحر نابون يساق وسيد ودا نيساق أنت أي تتصفيفه ده تصفيفه ده بروخات أنت أي تتصفيفوس نيساق سووسي نتخرس تاجروا أي مسيلكم كم زجيروس حفا بيلواي تع قبلون ود أبكن دي عمد زتوها بقول عينان بالدلنا أمي تعمد سبيتها أقوال 9 عمد حجي أبزع عدمزي كند زعمتها تصبي خايو زرخب كايو قلعة كتسوق مالت إزي نانو تاي مسيلكم أزيا تجرم كالا الله أبز فترة ندحريهم مسيسا قودس إيماجين قبر حسب أبلو نبتخرن كدي بخلوس حنت تجرم جلالة الله أنت هاي لو نبو أبوي أتبي كنت بنتاي أنا ولاد سلزل النسيم توم دولتكم ودخاسي نخرن كتسوو عند هذا يبكاس أبوي تدسوا عجنشل دا أبي الله يلو حتى كه وخند متحف بالكبد خمالته كم يجير كه تطو كه تبل تخيل كه أبوي تدسوا عجنشل كيلو إجابير نروسي حليلو جهوبا جايرا إجابير نروسي حليلو إجابير مسجد
حجي نابرهام جن إجزابهر ببرهام كتسوع أبو ولدها كل ولدتاتون ببرهام كبارخوسي إجزابهر سي تسفعت اللي كيدان عتلي نمنتاي كيدان عتلو ندحرتيلكم سي زتجلصت فقريا لو مكون حنا ገንዘብካ ሀብ ተባሂልካ ወን ክትብሲ አጂ ወድኻ ሀበኒ ልወስ ወዱ ሁቦሲ ፍቃደኛ ኮይኑስ አደቂሱስ ሴፍ ሕጂ ዚኣ ዝተገልጸት ፍቅሪኣ ነብርሃም ከኣ ዘለዓለማዊ ኪዳን ከኣ አትሉ ናይ ምድርን ናይ ሰማይን ከም ሑፃ ባሕሪ ኢልዎ ከም ጓብቲ ሰማይ ካኢልዎ በቃ ዘርእታት ኩሉ ምድር ከኣ በኣኻ ክባርኹ እዮም ኢልዎ ንምንታይ እንድሕርቴልኩም እቲ ፍቅርሲ ብግብር ዝተረኣየ ፍቅሪ ካብ ቃላት ዝሓለፈ እዩ ሕጂ እግዚአብሔር ፍቅሪ እዩ ዮሐንስ ንአምላኽ ብኩሉ ዳይሜንሽን ጥምት አቢሎ ብላዕሊ ብታሕቲ ብየማን ብጸጋም ብኩሉ ዳይሜንሽን ርእይዎ 360 አምላኽ ሲሉ መወዳእታ ፍቅሪ እዩ ናይ እግዚአብሔር ናይ መወዳእታ መደምደምታ ክህብ ከሎስ አምላኽ ፍቅሪ እዩ እቲ ኣብ ፍቅሪ ዝነብር ከኣ ምንታይ ይነብር ኢልዎ ኣብ አምላኽ ይነብር አምላኽ ከኣ ኣብኡ ይነብር ኢሉ ሕጂ አምላኽ የፍቅር ጥራይ ግን አይኮነን ካብ ሰባት ከኣ ፍቅሪ ይጽበይ እግዚአብሔር አይገርመኩምን እዚ ኣዝዩ ሰማይን ምድርን ዝፈጠረ ዓቢ ኣዝዩ ዓቢ አምላኽ ሰባት ከፍቅርዎስ ይፈቱ ሰባት ከፍቅርዎስ ደስ ይብሎ ብናይ ሰባት ፍቅርሲ ነብሱሲ ደስ ትብሎ ትሕጎስ እቲ ንጉሳዊ ትእዛዝ ተባሂሉ ደሎ ኣብ መጽሓፍ ቅዱስ እንታይ ያዕቆብስ ንጉሳዊ ትእዛዝ ይልዎሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከ ኣብ 4 ወንጌላት 4ኦም ከ ጽሒፎም ኣለዉ ብማዕረ ንእግዚአብሔር አምላኽካ እስከናን ብቦ ገንጽልዋ ገንጽልኩም ማኻን ገዛኹም ኪዱ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሕጂ ማርቆስ 12:30 ማርቆስ 12:30 ንእግዚአብሔር አምላኽካ بملو لبخا بغلو نفسخا بغلو حسابكا بغلو حيلخا أفكرو اتقدمي تتأزاز زياء قنتيلنا يا دخل لا تنانخو confirmation ادليكم الله እግዚአብሔር ይመስገን ማርቆስ 12 ፍቅዲ 30 ኢየሱስ ጎይታይ እዚያ እታዛዓበ ትእዛዝያ እዚያ እታ ንጉሳዊ ትእዛዝያ አምላኽ ንዓኻ ከፍቅረካ ይኮና ንብል ደለና አምላኽ ንዓኻ ከፍቅረካ ሕቶ ዝበሃል የብሉ ምስ ጌጋኻ ምስ ሓጢያትካ ምስ ርስሓትካ ምስ ዕያካ ምስ ስንፍናኻ ምስ ኩሉ ዓይነት ጸገማትካ የፍቅረካ ስለ ዘፍቅርካ ይኮነ ገና ጸላኢኡ ከለኻ ኣፍቂርካ ولا حج حماق دخام قالت لكاسي مس دخام كون يفكرك بزعبا أملاق دفكرك نعخا مني ما مصحف قدس ترتر دبهال يلن نا እግዚአብሔር ፍቅርስ አይቀየርኒ እታ አጋቤ ትብል አጋፔ ወይካ አጋፒዮስ ትብል እንታይ ያመስልኩም ፕሪ ኮንዲሽን ይብላል ቅድመ ሁነት አይተቀመጥን ያ ምስናትካ ብቅዓት ገለ ወላ ሓንቲ ምትሓዝ ይብላል ምስ ኩሉ ዓይነት ድኻምካ ይፍቅረካ ምክንያቱ አክንዳኻ አፍቂርካ خموت كلوسي ጸላኢኡ خلኻ ኢኻ አፍቂርካ ሕጂ ሕማቅ ስለ ዝገበርካ ይጸልአካ ማለት አይኮነ ናይ እግዚአብሔር ፍቅሪ አይቀየርኒው አይልወጥኒ እዚ ከረጋግጸልኩም ደሊ እግዚአብሔር ይመስገን ሕጂ ግን ናበይ ንሕለፍ ይድብለኩም ደለኹ ናብቲ ንጉሳዊ ትእዛዝ ንሕለፍ ናብቲ አምላኽ ካባና ዝጽበየስ ናብኡ ንሕለፍ ካብዝ ዝዓብ ትእዛዝ የለን ብዘሎ ሕጊ ነቢያት ኩሎም ሕጊ ነቢያትን ኣብዝ ተሰቂሎም ኣለው ኢሉ ኣበይ ኣብና አምላኽ ምፍቃርሲ ኩሎም ኹቱታት እዮም ኢሉ ማካቶባ ሃሌሉያ እስከ እግዚአብሔር መስገን ኩላትና እስከ በሓንሳ ክነንብቦ ገንጽልና ያተለና ሓደ ክልተ ሰለስተ ንእግዚአብሔር አምላኽካ
እግዚአብሔር ይመስገን بملو قلبك بغلو نفسك بغلو حسابك بغلو حيلك نجزابير أفكر كابز زعب تأزاز يلا إذا تقبروا تلخاسي كله نتحجز تفوت مولك وانا نجرس نجزابير مفكار حجي أملاخ نعاها خفكرك نسخة نأملاخ كتفكروا ننبينهم إيوم نجزابير مسجن فقري كاب أملاخ يزجمر أملاخ كم زفكرك منم ترتر يبولون እግዚአብሔር መስገን ሎሚ ግን እግዚአብሔር መስገን ንስኺ ንአምላኽ ተፍቅሮ ዲኻ ንአምላኽ ተፍቅሪዮ ዲኺ ንአምላኽ ነፍቅሮ ዲና ይደለዩኻ ከም ዝደለዩሲ አፍቅሩኒ ኢሉ በዓሉ ኣብ ሓድሽ ኪዳን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደግሞሎ ኣብ ብሉይ ኪዳን ግን ከድኩም ከአኽትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኣብ ብሉይ ኪዳን ዝተባሃለ ቃል እግዚአብሔር መስገን እግዚአብሔር አምላክ ካሳፍቅሮ ወእስራኤል ስማዕ እግዚአብሔር አምላክ ካታይ ግበሮ አፍቅሮ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ናይ ምፍቃርካ ምላሽከ እንታዩ እንድሕርቴልና እግዚአብሔር መስገን አምላክ ነቶም ዘፍቅርዎ ሩሱ ይገልጸሎ ነቶም ዘፍቅሩንስ እንታይሉ አነን አቦን ክንመጽኢና አብኡ ማሕደር ክንገብሪና ይሉ نتم زفقرنس أنا نابون متيناس أبو أنت خنجبرينا محضر خنجبرينا ودنا أبون متيم سنتاي جبرو أبا خاي حضرو نتزفقرن خايلو رسي يقل تقلو revelation زمت كفقري أملاخ بإمنتي دنك أساقس متحف قدسكم يزبلنا ناي إمنت موتر كفقريا فقري بزي إمنت أيتسرحنا إمنت يغريتا بزي فقري أيتسرحنا بزعبا إمنت هواريا باولوس كزارب كله إتا بفقري التعي إمنت إتا بفقر انتاي تقبر تعي بفقري تسرح إمنت يلوا إمنت كتسرح عند حرتخوي ناسي فقري كهلو اللو وقزابير مسجد أب زمانات كلهم دحريهم كلهم نعمل حسابات كلهم أبوتات إمنتني رومي إمنتهم جن أبيز تسرتين دحرتيلكم الفقر أملاخ تسرتين imagine قال يوم سبس حلات سيف مويتهم قال يوم كا أفلح زيتي آتيهم قال يوم كا جور حوت فيهم قال يوم كا أفهم بس عتيهم إذا كلهم دحريهم كابنا أملاخ مفكاري دبجس እግዚአብሔር مسجن نأملاخ ندحر فقر تزيب الكاسي ولا حنتو كا سجد تباهيلكا تسجد سجد أبيلكا طويلكا تخيل كما الله كما عينت من قد الله جن إتانا እግዚአብሔር فقر جن بجبر سلة جلس كلهم نائم نتابوتات إبراهيم عصرت حدا قاليهم علم نعاتاتهم زي تبقى عقينا أبرغاتات قبل البلو قاليهم كعب قلعاتو بلنا كلهم نائم نتابوتات يلو بإمنات يمسكروا لهم إتا إمنات جن عميكم من دحريهم ما እግዚአብሔር مسجن أبوشتا نأملاخ محير مفكار نأملاخ إمبزا مفكار زتختت እግዚአብሔር مسجن سلازقة أملاخهم كبهال بقاتاتهم انتهي جبرني لنا أي حفرني لنا እግዚአብሔር مسجن حجي نأملاخ يسوع قويتاي እግዚአብሔር مسجن نأملاخ مفكار نا እግዚአብሔር حيلي أبيوت كخم تريز جبرك أملاخ كمدحن زحلفة كلت تأمرات كنجبري دليلنا نمدحن كان እግዚአብሔር فقر أخلتيا نبتا فقر تمسي يسوع كريستوس قويتاي تبل تخيل كاستتيل كمنجست أملاخ تعتو جن كابو زحلفة جن እግዚአብሔር مسجن أخليل هيوت كنشلم دحر سخولات ناس أمنبر فرد سنتا كنجبري نايلو كنقومي نايلو حجة أمنبر فرد نقوم انتهي مسيلكم ناب سيقول نخد كيد ناب منجست أملاخ نخد أتو تمثل نو إساي كونتن تا ناب سيقول مخادن ناب منجست أملاخ مئتاون أبتو مودة أتاي كونتن تافردي اتفردس حجي يلو اتفردي حجي يلو
ወደ አምላኽ ዘለዎ ህይወት አለው ወደ አምላኽ ዘይብሉ ኸአ ህይወት የብሉን ኢሉ 10 ምዕራፍ 3:18 እንድሕርኢኹማ እቲ ፍርድ ኸአ እዚ ኢሉ እቲ ፍርድ ኸአ እዚ ሕጂ ፍርዲ ብዛዕባ መንግስት አምላኽን ብዛዕባ ናብ ሲኦል ምኻድንሲ ድሓር ድፍጸም ኣይኮነን ሓሙሽተ ዓይነት ፍርድታት ኣለና መጽሓፍ ቅዱስ ንወደ አምላኽ ተደይብልካ ኣብ መወዳእታው እንደጸብየ ብልካን ህይወት የብልካን ናብ ሲኦል ኢኻ ክትከይ ህይወት ክትረክብ ተኾንካ ንወደ አምላኽ ረኸቦ ብዛዕባ ኣየናይ ደኣዩ ኣብ ቅድሚ ዙፋን ፍርድ ክንቀውሚና ድብለና ብዛዕባ እንታይ እንድሕርተልኩም ብዛዕባ ኣኽሊል ሽልማት ብዛዕባ ምድሓን እንደይ ምድሓንን ኣይኮነ ምድሓን መስቀል እኹል ደም ኢየሱስ በቂዑ ዝተርፊ ንምድሓን ብዛዕባ ኣኽሊል ሽልማት ግን ድዛረብ እግዚአብሔር ይመስገን ሓደ ዓይነት ሽልማት የብልናን ኣሕዋቴ እንታይ ኣይትግበሩ ኢሉ ኣይትሸወዱ ወይ ከዓ ኣይትተዓሸው ኢሉ መጽሐፍ ቅዱስ ሓንቲ ዓይነት ፍርዲ የብሉን እግዚአብሔር ኣብ መንበር ፍርዲ ምስቆምካሲ እግዚአብሔር ይመስገን እቲ ንዕኦ ኢሎም ዝተሰየፉ እቶም ኣብ ዘይቲ ደኣተው እቶም ክብር እግዚአብሔር ዝገለጹ ዝሽለሙ ሽልማት አሎ እቲ ሓደ ኸአ በኢየሱስ ክርስቶስ አሚኑ ድሒኑ ጥራይ ምድሓን ጥራይ ድሽለምካ አሎ ኢየሱስ ጎይታይ እሞ ናይ እግዚአብሔር ክብሪ ክንጸውርስ እግዚአብሔር መዲብናይ ካብ ምድሓንስ ዝሓለፈ ህይወት አምላኽ ዝገልጽ ህይወት ኢየሱስ ጎይታይ ንአምላኽ ክብሪ ይኹን ኩሉ ጊዜ ዳዊት ኣዝዩ ደስ ብለካ ዞም ቆልዑት ከማን ሓንሳ ክጠቕስዋ ጸኒሖም ወእግዚአብሔር ኃይለይ የፍቅረካ ኢሉ ወእግዚአብሔር እንታይ ኃይለይ የፍቅረካ አምላኽሲ ዘለዓለማዊ ንግስነት ስን ዳዊት ይብዎ እንታይ እቲ ምስጢር ተልኩም ንእግዚአብሔር ስለ ዘፍቅሮይ አምላኽ ንኹሉ ሰብ ይደፍቅር ኢልና ኩሎም ሰባት ግን አምላኽ ይፍቅርዎ ማለት ኣይኮነ بخميت فلت عند حرتيلكمني مزمور داويت 138 كيدكم عند حرئيهم أب إفراطاس حدا نجر سميعنا إلو داويت سي حدا مبسعة بباتعه أبرغاتات إفراط أخلو عواي كله أباقي عند حلو خلص حنت مبسعة إيو تمباتعه بزعبا أتي محدر دونكان معرف سينو زلو تابوت እግዚአብሔር سقيلو بقى اب كل بوتا تقميط دولوسي نابتي ختما داويت ناب بيتليهم نابو سنتا غبرئ كمصوي از خي جبركو خا نخبر عينيسي سلامتا ايدقسني ابدون كان بيتيون اي اتوني انس غزا ايسرحنيلو مجمرتاس نعخا يغزا دسرحلكايلو نزيا معاشيلو عند حرتيلكم عخاي كله بنيشتو ايو تزاريبوا نزيا እግዚአብሔር ይፈልጣይ ስለዚህ ንዳዊት ከخبሮስ በግዲዩ አምላኽ የፍቅር ጥራይ አይኮነን አምላኽሲ ፍቅር እንዲው ሰባት ከፍቅርዎ እስኻ ከተፍቅሮስ ደሊ ንስኺ ከተፍቅርዮስ ይደልዩ ንአምላኽሲ ናይ ፍቅር ምላሽ ይደልዩ ካባኻ ካባና كم يجزابه أفكرني بقول له حيلها بقول له نفسها بقول له لبها بقول له حيلها أفكرني إذا كابز عبت إذا سيء بالليل يسوع قويتاي يسوع قويتاي يسوع قويتاي نخنف قرخة مخنيات هلنا دوتيلنا اتمخنيات عزيب زحي سكو نايمد حنا رئيس كوي نهيوتنا طعم كوي نسوس صباقيناي كبرتناي ناي زلعالم مدحناي كولناي كوحناي እግዚአብሔር መስገን ነዝኽ ተፍቅርሲ ሃሌሉያ ዕድል አሜን አሜን ዶ ናይ አምላኽ ሰባት ናይ ፍቅሪ ንዓኻ መግለጺ ጥዒምካ እንድሕር ተኮይንካ ንስኻ ኸ ናይ ፍቅሪ ምላሽ يوهاب እግዚአብሔር መስገን ኢየሱስ ጎይታይ ንአምላኽ ክብሪ ይኹን አብይወትኩም ፍርሃት ደለኩም ሰባት ትፈርሁ ሰባት መጻኢኻ አመጻኢኻ ደሎ ዕድል አመጻኢኻ ደሎ አጋጣሚ አመጻኢኻ ደሎ ብዛዕባ ጽባሕ ብዛዕባ ድሕር ጽባሕ ብዛዕባ ዓመት ድሕር ዓመት
عمد كمزي لا تصنيحه كلتا عمد كخمزي لا تصنيحه ثلاثه عمد كمزي لا تصنيحه كو توديو تبلو سبات يسوس غويتاي تاملاش حانتيا نغزابير املاح كفقرو نغزابير املاح كفقريو قال املاح كزارب كله اتا فصمت فقرسي نفرሃት እንታይ ትገብራ አይሉ ተባረረ አይሉ ፍጽምት ፍቅር እግዚአብሔር መስገን እታ ፍጽምት ፍቅርስ ንፍርሃት እንታይ ትገብራ ተባረረ ሕጂ ናይ ፍርሃት ባሮት ክትኮኑ አይተጽዋዕኩም ንዓናሲ መንፈስ ፍርሃት እንታይ ገበርናን ይሉ አይተቀበልናን ይሉ መንፈስ ፍቅር እንቅጽዓትን እንበር ከም በሐድሽ መንፈስ ፍርሃት ንባርነት አይተቀበልናን ይሉ ሕጂ እታ ፍጽምት ፍቅር ከ ንፍርሃት አይተገብራ ተባረረ እግዚአብሔር መስገን ናብ ፍቅር አምላኽ እንድሕር ዒልካ እንድሕር አቲኻ አዑሚካ እንድሕር ክዒትካ ጽባሕ ንዓኻ ብርሃን ድሕር ጽባሕ ውን ብርሃን ድሕር ዓመት ውን ብርሃን ንዘለዓለሙን ብርሃን ንዓኻ እግዚአብሔር መስገን ፍጽምት ፍቅርስ ንፍርሃት እንታይ ትገብራ ፍርሃት ካእኮ ባሪያ እኮ አይድገብረካ አባርነት እኮ አይደንብረካ ፍርሃት ባርነት ሲ አዝዩ ሕሱም ነቶም ብኩሉ ዘመኖም አብ ፍርሃት ባርነት ዝነበሩስ ንዖም ስንታይ ወጸሎም ብርሃን ወጸሎም ወይ ከ ምድሓን ወጸሎም ከያትብል ብዘሎ ዘመኖም ሰአምንታይ ተታሒዞም ነይሮም አብ ፍርሃት ባርነት ናይ ፍርሃት ባርነት ሲ አዝዩ ሕሱም እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቃል አምላኽ ንዓኻ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ እንታይ ኢሉኩም መሲልኩም አዚያ ተገርመን ቃል አለ ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ክዛረብ ኮሎሲ ዘፍቀረና ዘሎ ኢሉ አብ እንግሊሽ ተንስስ ክንማሃር ከለና ሁላትና አይን ፎቶኒና ምክንያቱ አይርደአናኒ ግን ሓደ ካብቶም ተንስሲ ሃፕቹዋል አክሽን ደለዎ ቀደም ተገይሩ ሕጂ ኸ አትገብሮ ንብድሕር ሕጂ ኸ አትገብሮ ኢኻ كل جزء تجبره حجنا عبنت آنس كبلعه عند حرتيلك تمال بلعك يا خا لو مخت بلعك سقع به ودلخ خا أخت بلعك إذا كل جزء زجبري نجزاء به الفقرنا عخاسكم يا زفكرنا زلوا كده ما فكرك لو مخ يفكرك دحرت صباحك نقول زمان سيفكرك يسوس قويتاي نعملها كبر يخنو زفكرنا زلو مالت እግዚአብሔር መስገን ቀደም ዝተገብረ ሕጂ ኸ ዘሎ በድሕር ሕጂውን ዝቕጽል እትና እግዚአብሔር ምፍቃር ንዓኻስ አይቋርጽን እዩ ውሑስ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ نعملها كبر يخنو نود سبسي فرحات بزعبا صباح في charity كابز سراح توصيخه زن اكيبه እንደለኹ زينين ገለኻ ደይ አከበኻ አሎ ሕጅስ ደሓና በዚ አኽ ጸንሐ ገለ ኢየሱስ ጎይታይ ናይ ሞዳታ ተቀሰኽን ጠቀሲና ኩላትና ኸነን ሮሜ ንሓደ መንፈስ ካኽን ወቁዓይና ኢየሱስ ጎይታይ መንፈስ ኩውቃይ ናይ ምንታይ መንፈስ ናይ ፍርሃት መንፈስ ሎሚ حقوق صبروين እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከምናይ ፍርሃት ባርነት ክትወጽኢ እግዚአብሔር ይመስገን حرام انت كنكون ክርስቶስ حرነት አውጪና ይሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሮሜ 8:31 ኩላትና ኸነንብቦ ካብ ዘለና ሓፊልና ተንቢብና ደስ ብለኒ አምላኽ ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን امبارسي بزعبا زنجرزي انتاي كنبلينا املاخ مسانا خاب كونه خمني زقاومنا اتنودو كام انت خلاتنا احليفو ذهبون برزين حافو خميدا كل مسؤو زي هبنا نتوم حريات املاخ زخصم مني املاخي تزصدق تزغنن كمني كريستوس يسوس اتزموت اركوا قموت استنسه ابيمان املاخ كوينو زلمن زلو كابتا فقري كريستوس زفليكا مني كابتا فقري كريستوس زفليكي مني هاليلويا حجي كاب فقر كريستوس كفليكا زتلعل زتعوجه ازي بزحي كنصبصبوينا كابتا فقر كريستوس كفليكا زمص بزحي
تسعرلو من قد خالك እግዚአብሔር مسجن يسوس قويتاي هراي نخيد كما يوم انتخا ملو معالتي نقتل اللونا مقتل تس حدث كبلو እግዚአብሔር مسجن كما باقع محرد تقصرنا زبل صحف دلو ጭንቀዶ ጸበባዶ ስደዶ ጥሜዶ ዕርቃንዶ ፍርህዶ ወይሲ ሰይፊ ክንደይ በዝሕ ይዝሽገር ኣብዚ አተወ ነገር አሎ ዲ ክንኡት ወይና ጽንሒልና እግዚአብሔር መስገን ሞት ኮነ ወይስ ህይወት መላእክት ኾኑ ወይስ ገዛት ዘሎ ኾነ ወይስ ዝመጽ ኃይልታት ኢሉ ልዕል ዝበለ ወይ ከአትሕት ዝበለ ካል ፍጥረቱን እንተ ኾነ ካብታ አብ ክርስቶስ ጎይታና ዘላ ፍቅር ኸቶ ከምዘይ ፈሌና ክፈሌና ከምዘይ ኮነሉ አርጊጸ አለኹ እሞ በዚ ሁሉ በተዘፍቀረና አጸቢቅና ንስዕር ኢና ኢየሱስ ጎይታይ ሓደ ነገር ክንገብርና ንሓደ መንፈስ ክንወቅዖ ስለዝኾና እግዚአብሔር ይመስገን ኢትኩም ከምዘይ አግበሩለይ ሞ ሓደ ክልተ ሰለስተ አርባዕተ ሓሙሽተ እንዳበልኩም ክጽብጽብዎን ኢኹም ዚአን ኣብዚ ተጠቂሰን ደለዋ ካብ ፍቅር ክርስቶስ ዝፈለየና ከመዩ ምእንተኻ ሙሉእ መዓልቲ ንቅተል አሎና ከማ ባጊዕ መሐረዲ ተቆጸርና ዝብል ጽሑፍ ዘሎ ምስ በለሽዑ ጭንቀዶ ጸበባዶ ስደዶ ጥሜዶ ዕርቃንዶ ፍርሂ ወይ ሰፊ ሞት ኮነ ህይወት መላእክት ኾኑ ገዛእቲ ዘሎ ኾነ ወይ ከዓ ዝመጽእ እዛ ዘሎ ኾነ ዝመጽእ እንታይ ያመሲልኩም ወላ ብሕጅ ተተገልጸ ዞም ኣብዛ ዓለም ደለው ኢሊትስ كفو مخيرمسي قال كفو نجارنا بز عالم أنت دربي أنت سددو قال بز زي تقلت أنا جرسي كابسي أول كفو تماهيزوزي نبز عالمون أنت أتوه زي نعخا وحسنتي آمين نعخا وحسنتي آمين حراي زلوا هنا ويكازمت وي حيلتاتك لعل زبله وي كاتحت زبله كالي فطرتون انت هنا كابتا اب كريستوس يسوس غويتانا زلا فقري املاح كتو كفلينا خبزي يكونلو ارغيصه اللهمو بزغلو بتزفقرك اصبيك تسعريها اصبيك تسعريخي እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በዝሁሉ በተዘፍቀረ الناس አጽብቅና ንስዕሪና ክንደይ ጸብጭብኩም عسران كلتن عسران حموشن ولا خالق كاسلو زلو قصرتات تخملو صقم يبولون እግዚአብሔር ይመስገን ግን ናይ مسعركا وحسنت ግን وحسي زلو ሆነ ሽግር ወይ ከአብ ሕጅውን ሽግር እንተመጻሲ በተዘፍቀረካ አጽብቅካ ትስዕሪኻ እሞ መጻእስ ንዓኻ ውሑሲ ግን አኳ ንብል ደለና መጻእስ ንዓኻ ውሑሲ ኮይና ንብል ደለና ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ይመስገን አብ ቅድመይ ደሎ መዓልታት ስከበሉ ውሑሲ አብ ቅድመይ ዘሎ ዘመናት ውሑሲ በተዘፍቀረኒ አጽብቀ ስዕሬ ሃሌሉያ ما هادو فهكاتا بهاديا بروجانا ماديا እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስከ ሐንሳ ክንጽልይና እግዚአብሔር ይመስገን